सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। अच्छा, इंसान ग़लती उते कंदा जॾहिं उन मालिक असांखे मालिक बणाए करे मोकिलियो आहे, असां नौकर थी विया आहियूं। उते ग़लती थींदी आहे असां सभिनी खां। अख जा मालिक असां पाण, जेको बि कयूं, जाॾे ॾिसूं, अख खे जहिड़ो इशारो ॾींदासीं, उहा वीचारी उहा ॾिसंदी, उहा छा कंदी। उनजो कमु सिर्फ़ु न्यूट्रल आहे, भई ॾिठो ठोकर खां बचायो, बाक़ी कुझु बि न। बाक़ी अख सां जेको ॾिसण, सचे साईं जा दर्शन कयूं, उहो असांखे भाॻ मिलंदो। कंहिंखे ग़लति नज़र सां ॾिसूं, उहो असांजो निभाॻ हूंदो। उनजी हुजे फ़ाइदो मिलंदो, हुजो नुक़सानु मिलंदो। पेर चङे पासे वया, भाॻ असांजो हूंदो, ग़लति पासे वया, भोॻणो असांखे पवंदो। तंहिंजे करे उन्ही असांखे मालिक बणाए करे मोकिलियो आहे। तव्हांजी मर्ज़ी आहे, पेरनि खे जाॾे वठी वञो, हथनि सां जेको कुझु करायो, वात सां जेको कुझु खायो, जेको कुझु कयो, असां मालिक आहियूं। जंहिंजे करे चयो था जेको मन जीते जग जीत, मन जीते जग जीत जो मक़सदु इहो कॾहिं बि कोन ईंदो असांखे कंहिंखे जीत पाइणी आहे। न न, पंहिंजो पाण खे सिर्फ़ु सम्झणो आहे। इहे हथ, पेर, अखियूं जेको बि आहे, मन मुंहिंजे कंट्रोल में आहे। मां चाहियां थो कंदो, न चाहियां थो न कंदो। जेकॾहिं पाण खे संवारियोसीं त पोइ असां मालिक आहियूं। जंहिं ॾींहुं असां चयोसीं अख फिसली, पेर फिसलियो, हथनि ग़लति कयो, त पोइ असां मालिक न हूं, असां नौकर हूं। उन्हनि जी मर्ज़ी आहे पोइ जाॾे खणी करे सघे। जंहिं ॾींहुं असां पाण खे न सम्झंदा त मां मालिक न आहियां, उन ॾींहुं असां मार खाईंदा। जीअं असांखे दुकान हुजे, ڪنهن آفيس ۾ هجون، ڪٿي به هجون، جنهن ڏينهن اسان نوڪر جي ڀروسي ٿي وياسين، جي اهو جيڪو ڪري صحيح آ، اسان کي پتو ئي نه هجي، ته پوء اهو نوڪر نه هوندو، اسان نوڪر ٿي وينداسين. پوء سدائين خوف هوندو، ڪٿي مون کي ڇڏي نه وڃي، ڇا نه ڪري. پر جيڪڏهن اسان مالڪ هون ته جيئن هلائينداسين تيئن هلنداسين. تنهن جي ڪري اسان کي ياد رکڻ کپي. انهي مالڪ اسان کي مالڪ بڻائي ڪري موڪليو آهي ۽ ان کي بڻائڻ جي لاء انهي اسان کي پراڻ ڏنا آهن، اسان کي ساهه ڏنو آهي. اگر اسان پنهنجي پراڻن ۽ ساهه کي صحيح ڪيوسي ته پوء سڀ ڪجهه صحيح ٿي ويندو. جيئن هڪڙي ڏينهن اسان جون جيڪي گيان اندريون آهن، سڀ پاڻ ۾ وڙهي پيون. جڏهن وڙهيون، اک چيو، مان آهيان ته منهنجي دم جي ڪري سڀ آهيو، نه ته انڌا ٿي ڪري مرين. ڪن چيو، تون ڇا ڪندين؟ مان ٻڌائي نه توکي سمجهندو ڪير؟ زبان چيو، مان ڪنهن کي چکائي نه ڇڏڻ ڏيان، سڄي زندگي بي سوادي ٿي ويندي. نڪ چيو، جيڪڏهن مان ڪم نه ڪران ته ڪنهن جو پتو ئي نه پوي، بدبو ڇا آهي، خوشبو ڇا آهي، الائي ڇا ڇا کائي ويندو. هٿن چيو، اسان نه هجون ته ڪم ڪهڙو ڪنداسين. چمڙي چيو، مان نه هجان، سڄي عزت ئي منهنجي ڪري آهي. جيڪڏهن مان آهيان ته هر ڪو عزت ڪندو ٿو، جي زخم ٿي وڃن، ڦٽ ٿي وڃن، ڪوئي ڏسندو به ڪونه. هر ڪو پاڻ ۾ اٽڪي پيون. ته پوء پراڻن ان کي چيو چي ٺيڪ آ هاڻي هڪڙو فيصلو ڪندائون ته پاڻ ۾ اٽڪو نه، تان سڀ سڀ سال سال جي ڇٽي تي وڃو، پوء ڏسون ڇا ٿيندو آ. ۽ سڀ سال جي ڇٽي تي هليا ويا. ڪوئي ڪاڻو، ڪوئي ٻوڙو، ڪوئي گونگو، ڪوئي بي سوادو، زندگي سڄو سال ائين ٿي وئي. ۽ جڏهن سال کان پوء سڀئي موٽي آيا ته پراڻن کي چيم، پراڻن چيو ڏسو هاڻي توهان سڀ جيڪي به آهيو سڀ سال سال ٿي ويا آهيو. پوء ماڻهو هليا يا نه هليا ڇا ٿيو؟ چون سڀ هليا، جيڪي به هيا سڀ گهمندا ڦرندا، پوء جهڙي به زندگي هئي سڀ هلايائون پئي. چي ٺيڪ آهي، هاڻي توهان سڀ ترسو، هاڻي توهان جي پويان سڄو سال مان سنڀاليو آهي، هاڻي ظاهر آهي ڪجهه ٿڪاوٽ مان کي به ٿيندي. تنهن جي ڪري هاڻي سڄو سال توهان گهمي ڦري آيا آهيو، هاڻي هڪڙي ڏينهن جي مان کي به موڪل ڏيو ته مان وڃي ڪري گهمي اچان. ۽ سڀني چيس، تون ڪاڏي ويندين؟ تون وئين ته پوء ته اسان کي اوڏي مهل کڻي ڪري ساڙي ايندا، باقي ڪجهه بچندو به ڪونه، تو جي ڪري ته سڀ ڪجهه آهي، تون ئي ته آهين. تنهن جي ڪري ساهه جي ڪري اسان سڀ، زندگي جي ڪري اسان سڀ. جيڪڏهن زندگي آهي ته سڀ اسان جا آهن. جيڪڏهن زندگي ناهي ته پوء اسان جو ڪجهه به ناهي. تنهن جي ڪري اسان زندگي کي سنڀالي ڪري هلون. باقي سڀ ڪم ٿي ويندا. اسان ڪڏهن به انهي زندگي کي ختم ڪرڻ جي نه سوچون. پنهنجو انساني جنم جيڪو به مليو آهي. اسان سڀ کان بهتر هو. انهي کي اسان ڪڏهن به نه وڃايون. جيڪڏهن اهو هڪ دفعو ويو ته وري ملڻ ڏاڍو ڏکيو هوندو آهي. پوء جهڙا ڪرم هوندا انهي پاسي هليا وينداسين، اسان کي پوء ڏکيائي ٿيندي آهي. تنهن جي ڪري زندگي کي سنڀارڻ جو نالو انسانيت هوندو آهي. انهي زندگي ۾ ئي اسان کي پنهنجا هٿ خالي ڪرڻا پوندا آهن. انهي زندگي ۾ ئي اسان کي پنهنجا ڪرم ڪٽڻا هوندا آهن. نه ڪي انهي زندگي ۾ اسان کي ڪي ابتا قدم کڻڻا هوندا آهن. انهي ڪري اسان پنهنجي زندگي کي هميشه سنڀالي ڪري هلون.